ویور، اساں اے ویڈیو بݨیندے پئے سے اپݨے کم دے بارے، کیونکہ ساݙا پیشہ ہے، ساݙا کم ہے، اساں ایہو کم کریندے ہیں کہ جیڑھے بھائی کوں کوئی کم کراوݨا ہووے، اساں اپݨا نمبر ݙیسوں ایندے وچ، اساں نمبر ݙیسوں کہ سلائی، پلستر، ساری جو وی کم ہے بلڈنگ دے ذریعے نال، کیونکہ اے اساں کریندے رہندے ہیں، ٹھیکہ وی گھندے ہیں، خاص طور اساں ٹھیکے تے کریندے ہیں کہ اساں اپݨی مرضی تے کریندے ہیں کہ ساݙی پوری ٹیم ہے اپݨی کم واسطے۔ تے اگر کہیں صاحبان کوں لاہور توں گھن کے رحیم یار تک کہیں صاحبان کوں جتنا وی کم کوئی ہووے، بھئی اساں کم کریندے ہیں، بھئی لاہور وی کریندے ہیں، ملتان وی۔ تے زاہد بھائی وی ساݙے نال ہن، اقبال بھائی وی ساݙے نال ہن۔ اساں جیڑھا نا، جیڑھے بھائی حضرات کوں جیہے جیہے کم ہووے، بھئی بلڈنگ دے حساب نال اساں او کریندے رہندے ہیں کہ ساݙی رہائش جیڑھی ہے، او رحیم یار خان دے وچ ہے۔ اتھوں والے بھائی کوں وی جیکوں کم دی ضرورت ہووے رحیم یار خان دے وچ، جو جیڑھا بھائی ساݙے ویڈیو ݙیکھے، انشاءاللہ بھئی ساݙا کم پائیدار ہوندے۔ تے کم ساݙا ݙیکھو، چیک کرو۔ اساں ہر ویڈیو کم دے بارے بݨیندے ہیں۔ باقی زاہد بھائی کجھ آکھݨا چاہندن بھئی اپݨے حوالے نال۔ السلام علیکم سنگت، میرے خیال دے ٹھیک ہوسو۔ تے اڄ کل گرمی وی زور دی پوندی پئی ہے تے اساں وی گرمی کنوں جیڑھا ہے تپے ٻیٹھوں ہیں سمجھو۔ تے اڄ اساکوں تھوڑا کم کرݨا، اقبال بھائی کم کریندے پن تے اے تھوڑا کم ساݙا رہ ڳیا تے اساں او کرݨا ہے تے اس توں بعد ساݙا ہک ٻیا کم جیڑھا چلدا پئے او اساں بندے ہݨ دوبارہ کرݨا ہے۔ تے استاد نادر صاحب اور استاد اقبال صاحب ہن۔ تے انہاں دے علاوہ ساݙے باقی وی ٹیم ہے، ٻئے وی ساݙے کول مستری ہن، مزدور ہن، بھئی ٹھیک ہے، اگر کہیں بھرا نے کتھائیں وی لاہور، رحیم یار خان، ملتان، بہاولپور کتھائیں وی کم ہووے پیا، اساں اتھاں کم کر سڳدوں، یعنی کہ ٹھیک ہے۔ اگر کہیں بھرا نے کوئی کم کراوݨا ہووے، کوئی ٹائل ماربل دا، کوئی پلستر دا، کوئی چنائی دا، ٹھیکے دا کم ہووے، او انشاءاللہ اساں صفائی ستھرائی نال کریندوں۔ اکثر تہاکوں ویڈیو تے اساں ݙکھیندے وی ہیسے کہ ساݙا کم جیڑھا او تھیندا پیا ہوندے، بالکل صفائی ستھرائی نال تھیندا پیا ہوندے۔ تے اڳی تے اگر کہیں بھرا نے کوئی کم کراوݨا ہووے تاں ساݙا نمبر ایں ویڈیو تے مینشن ہوسے پیا تے او تساں اوندے تے تساں رابطہ کر سڳدے ہو، کہیں قسم دا وی کم ہووے تاں۔ انشاءاللہ کہ ساݙا جیڑھا کم ہے پائیدار ہوسی انشاءاللہ، کہ اساں او کم کونی کریندے کہ جیڑھا کل کوں کوئی گلہ ݙیوے۔ ماشاءاللہ جتھاں وی کم کیتے انہاں ساکوں دوبارہ سݙیے، اڳاں ݙوجھے کماں واسطے ساکوں سݙیندے لوک کہ آؤ بھئی ساݙے رشتہ داراں دا یا اپݨا کوئی کم ہے بھئی آؤ تساں او وی کرو۔ باقی اقبال صاحب ہن ملتان دے، ساݙا آبائی گاؤں ہے ملتان۔ اقبال صاحب ہن اتھاؤں دے۔ تے اگر کہیں ملتان دے ایریے وچ کم ہوسی تاں اپاں اقبال صاحب کوں بھیج ݙیسوں، اقبال اتھوں والا اقبال کریسی۔ تے باقی جیڑھا ہے اقبال صاحب ہݨ تہاݙے نال ڳالھ کریسی، اقبال صاحب ݙسیسی کہ جیڑھا ملتان دے ایریے چ جیڑھا کم ہوسی او اقبال صاحب ڳالھ کریسی۔ میں ݙساں۔ اقبال صاحب آ ڳئن تے او آہدن پئے نا بھئی میرے بارے ݙساؤ چا، بھئی اساں ݙسیندے پئے سے کہ اے جیڑھے ہن ملتان دے رہݨ والے ہن کہ ساݙا آبائی گاؤں پہلے اتھائیں کنے ہئی، اساں اتھاں کنے 25 سال اپݨی زندگی گزار کے آئے ہیں اتھاں کنے۔ تے اتھاں کنے جیڑھا نا، اتھوں دا جیڑھا ہݨ جیڑھا کم ہوسی او کریسی اقبال صاحب۔ اقبال صاحب ݙسیسن بھئی۔ ملتان دے اندر کوئی کم ہووے، تحصیل شیر آباد دے وچ ہووے، جلال پور پیراں وچ ہووے، بہاولپور دے وچ ہووے، بھئی نیڑے تیڑے دے علاقے لودھراں دے اندر ہووے، کتھاں کتھاں دے ہووے، اپݨا کم لاہور وچ ہووے، بے شک رحیم یار خان دے وچ دی ہووے، پچھاں دی آ ونڄے، اڳاں چلے، اساں ضرور کم کریسوں، صفا ستھرا کم ہوندے ساݙا۔ اساں تہاکوں ویڈیو دی ݙکھلیندے ہیں اڳلے کماں دیاں، اڳے تہاکوں ݙکھلیندے ہیں، ہݨ وی تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں، ساکوں کم ݙیسو۔ تے اساں تہاکوں کم دا جیڑھا صفا ستھرا کر تے ݙیسوں۔ ٹھیک ہے، ہر ایں ویڈیو دے اندر ساݙا نمبر دی ہوسی، استاد نادر دا دی ہوسی، زید بھائی دا وی ہوسی، اقبال صاحب دا وی ہوسی، ساری ٹیم the number ہوسی۔ بھئی ساݙی ٹیم کجھ جیڑھا نا کیمرے دے سامݨے کونی آندی کہ جیڑھی ٹیم ہے، او کجھ لوک جیڑھے نا کیمرے دے سامݨے نہیں آندے، ساݙے جیڑھے لیبر ہے بھئی باقی لوک سامݨے پیر پیر ساݙے ترائے ٹائم ترے چار کم چلدے پئے، ہک لاہور وچ چلدا پئے، ہک ݙو رحیم یار خان چ ہن، ہک ملتان دے چلدا پئے ساݙا کم اپݨا۔ باقی انشاءاللہ کم والے کوئی شکایت کونا ہوسی۔ جیڑھے بھائی کوں ساݙی ضرورت ہووے بھئی اساں نمبر ݙیسوں، رابطہ کریسو۔ ساݙے چینل دا ناں ہے این اے ورکر نادر عباس ولاگ۔ تے اڳلے ویڈیو تک ساکوں اجازت ݙیسو، رب سوہݨے دی امان۔